السلام علیکم۔ دردانگیں مھلوک، اے آغائے عبدالخالق ریحانی، قسمت آبادی، گلاشن گوانانی۔ جی ورنا یک گالے، نابزانتی، نابزانتی، نابزانتی۔ جی بلی تو راست گوشئے۔ من ہم سرپداں کہ مرچاں مئے راج ءَ باز گوں زانت ءُ زانگ واہگے نیست۔ بلے چیا؟ اے وت پہ من یک جستے۔ اے وت پہ من یک جستے۔ تئی گپ راست انت ورنا، بلے ادا منی مول چہ نابزانتی زانت ءُ زانگ، وانگ ءُ دربرگ نہ انت۔ گڑا تئی مراد چی انت بلی؟ جی، منی مول ءُ مراد چہ اے گپ بے گمی انت، بے سد ءُ ساری انت۔ بندری گپ ایش انت کہ تو وت پہ وتی چماں ہم گندگ ءَ ئے کہ مرچاں لہتے چہ مئے ہما مردم پہ زانت ءُ زانگ ءَ نام دپ انت، پد ہم چہ برات ءِ گم بے گم، چہ برات ءِ گم بے گم انت، چہ وتی ہمزات بے سار انت، چہ وتی راجدپتر بے ہیال انت، چہ وتی پت ءُ پیرانی نام دور کپتگ انت۔ اگہ مرچی مارا کمے گم ءُ برات ءُ ہیال ءُ وتی راج ءِ سار بہ بیتیں، مئے ہال ءُ روچ چو دیم پہ بزگی نہ ات۔ گڑا تئی ہیال ءَ منی نابزانتی ءِ سرچمگ چہ کجا انت؟ بلے ورنا، انچ کہ ترا گوشت، اے نابزانتی ءِ سرچمگ بے سد ءُ ساری ءُ دگنیا ءِ مست ءُ ہدوک بیتن انت۔ چیا کہ پلگ مال ءِ ورگ ءُ جول ءِ گرگ ما کت سروک۔ برات ءَ ہم نہ ماریں چہ کہ گوں زرے مروک۔ برات ءَ ہم نہ ماریں چیا کہ گوں زرے مروک۔ اے گپ ءَ ہم ہچ برا نہ شموشیں کہ ہر کس ہما بہ بیت، ہما بیت کہ وت لوٹی۔ اگاں ہنی منی راج بے راہانی سر کپتگ، اگہ وار انت، اگہ بزگ انت، اگہ وتی ہنچو لوٹتگ، اگہ نہ، ہنی مئی جاور اے نہ ات۔ جی بلی۔ جی بلی، تئی گپ راست انت۔ نہ لوٹیں کہ تئی کوہنیں ٹپاں نوک بکنیں، بلکہ یک جستے منی سرا سک گران انت۔ بگوش ورنا چی انت باریں؟ منی دل ہنی چہ بازیں درد ءُ گم ورگ مرتگ۔ دگہ گم ءُ دردے پہ مارگ نہ گندیں۔ جست ایشی انت کہ مئی راج ءِ بزگی ءُ واری ءِ منانک چی انت؟ اگاں کہ تو عمراں عمراں گوشگ ءَ ئے، بلے شری سرا سرپد نہ بیاں کہ چیا مئی ورنایاں تیار انت کہ وتی جان و مال ءَ پہ بازی بگرنت، پچ کہ تئی شادر پہ ہشکیں دپارے جوان مرگ بہ بنت۔ یک دگہ جستے کہ انی منی سرا آتکہ ایش انت کہ زاناں مئی مات و گوہارانی میار چی انت کہ گوں وتی دستاں وتی نازکیں ورنایان ءَ دیم پہ قبراں رہادگ کنیں، دیم پہ قبراں رہادگ کنیں و کہ اے پراہیں دگنیا آیان ءَ آیانی بار بس گم و درد و درد ورگ انت۔ بلے ورنا، تئی جست سک گران انت۔ انی ترا چی گوشیں، ترا چی گوشاں کہ اے جست پسو اے وڑیں کہ کمزور و ناتاہیلی ءِ کارے نہ انت۔ بلے یک گپے ترا گوشاں کہ مئی راج ءِ بزگی و واری ءِ منانک انچو کہ چنت رند ترون گوشت، ناسرپدی و نابزانتی و بیساری انت۔ بیساری انت و بس۔ بلے گوں کمیں مانائے ادا منی مول چہ نابزانتی ایشی انت کہ مئی راج ماں زانگ ءَ دور چہ زانت و زانگ رمب ءَ پش کپتگ۔ مئی راج ماں زانگ ءِ دور و چہ زانت و زانگ ءِ رمب ءَ پش کپتگ، گوں بید ءَ ہدوکیں۔ اگہ مئی ڈیھ ءِ مردم زانتکار و وانوک و سرپد بہ بیتیں، مرچاں دوریں زانتکار و بری ہوڈ و پوک مجگاں، بری ہوڈ و پوک مجگاں مئی سرا واجہی نہ کتگ ات۔ اگہ مئی اگہ مئی ورنایاں زانتکار و زانوگر بہ بیتینیں، دگہ آیان ءَ پکار نہ ات پہ ہشکیں دپارے گوں وتی جان ءُ مال لیب بکنیں۔ اگہ مئی راج جہان ءِ زانگ ءَ سرپد بہ بیتیں، مئی مات گوہارانی بار ایوک درد و گم نہ ات۔ بلے ورنا، اگہ ما زانتکار و پسارتیں، انی مئی بار اے نہ ات۔ بزاں ورنا کہ زانتکاریں مردم پہ کوراں چم و پہ لچاں پاد و پہ گاراں راہشون انت۔ زانگ ہم تہاریں چراگ انت کہ کل و کنڈمان ءَ پیش داریت۔ یک دگہ چیزے ہم ترا بگوشاں کہ زانتکار ءَ پشت و پشتدار پکار انت۔ چیا اگاں آ ہرچی زانتکار بہ بیت، بلے بے اے کہ راج آئی ءِ دست ءَ بگریت یا کہ پشتداری بکنت، ایوک آئی ءِ ہچ چیز دست نہ کپیت۔ اگاں مئے راج ءَ زانتکار کم انت، بلے ما ہمایان ءَ ہم ایوک کتگ۔ آ سریں گپ اے کہ اگہ ما بلوٹیں دیمروی بکنیں، مارا چہ کنگ لوٹی؟ واہ ورنا، تو کجا ئے؟ دیمروی؟ ہو بلے دیمروی۔ شریں۔ تر گوشاں، بلے اے کاراں کنگ لوٹیں کہ من کنوک نہ گنداں۔ تو بگوش بلی، بلکہ روچے نہ روچے در و دوارے آتک و تی گمان توارے اشکت۔ شریں گڑا دلگوش کن۔ جی بگوش، من گوش گوں تو ایں۔ مرچاں مئی یک نادری یے ایش انت، مئی یکے نادری ایش انت کہ ما وتا ارس ءِ ساہگ ءَ چیر داتگ۔ بزاں اے کہ بس گمان دیم ءَ نالگ زانیں، نالگ زانیں، دگہ ہچ۔ ایوک گوں گم ورگ ءَ وتی دردان ءَ عمراں کنیں و پہ آیاں بیران کنگ ہچ نہ تکشیں۔ بلے بزاں داں کہ مئی ملک ءِ مردم نالگ و ویل و زانت و زانگ ءَ گوں پساریں شوہاز نہ کنت، مئی دیمروی ہما بیت انت کہ واب انت، رند ءَ چہ آگاہ بیگ دگہ ہچ آسرے چہ آئی نیست۔ ترا اے ہم بگوشاں کہ رند ءَ چہ زانت ءَ زانگ ءَ بہ کمائینگ ءَ دیمروی گوں گمواری ءُ دردواری انت کہ مئی ملک ءَ سک کم انت۔ دانکہ مئی راج اے گپانی سرا بے کرد بہ بیت، مئی دیمروی بیگی کارے نہ انت و مئی بازیاری داں ابد انت۔ وتی پجار ءَ زانتن و دود و ربیدگ سمجھیں۔ سمجھتنیں۔ وتی پجار ءِ زانتن و دود و ربیدگ ءِ سمجھتنیں۔ زانت و زانگ ءِ کمائینگ و ودوک بوتنیں۔ چہ ناسرپدی و نابزانتی دیر کرتنیں۔ گوں وتی پت و پیرانی نام ءِ سنسارگ ءَ گامان ءَ پہ دیم ءَ چست کرتنیں۔ وتی راج ءِ سنبھالتن و چہ جنگ و کاکٹی دور بوتنیں۔ گوں گندگ و گدارک ءَ وتی مردماں مہر داتنیں۔ وتی لج و کنت ءَ داشتنیں۔ برات ءِ گم ءِ گم وارتنیں۔ برات ءِ گم ءِ گم وار بوتنیں۔ شریں بلی، ترا چند دگہ جست ءِ پسو دئیگ لوٹی، گڑا تو بے میار ئے۔ بگوش ورنا، اگہ تئی جست ءِ پسو چہ منی دست ءَ در مئیت، من ءَ ہچ گمے نیست۔ جی بلی، تئی باز واہگ داراں۔ اولی جست ایشی انت، اگہ ما بلوٹیں وتی پجار ءَ شری سرا بزانیں، وتی دود و ربیدگ ءِ وتی دود ربیدگ ءَ بسنجیں، مارا چی کنگ لوٹی؟ جی تئی اے گپ وت دو جست انت۔ یک اے کہ چونکا وتی پجار ءَ بزانیں۔ دگرے اے کہ چہ وڑی وتی دود ربیدگ ءَ سمجھت کرتنیں۔ سیمی من گیش کناں۔ اے کہ رند چہ ربیدگ ءِ سمجھ ءَ پہ آئی ءِ سنبھالگ ءَ مارا چی کنگ لوٹی؟ جی بلے۔ تاندیں من تو آدری انشاءاللہ دگہ روچے وانیں۔ عبدالغفور دیوار خاص، کون ملنگ۔